ابا بابا میرا پڑھدا پے انہاں کنا بعد چوہدری اعجاز حسین صاحب جھنڈوی بڑی مہربانی اے مولا تو کو آباد رکھے جڑے ہاتھ بدی بیٹھو اے سب درود پڑھو جو جنت دے مالک پر راضی تھو جائے بسم اللہ اچھے آواز نال سلمان بولو خیر بانیان دے رزق مال برکت واسطے صلوات وارث حقیقی دی آمد واسطے اونچے آواز نال سن صلی اللہ علیہ وسلم نہیں نہیں با جماعت صلوات نہیں آئی اونچے آواز نال حسین اللہ بھائی پاس رلے درود چ اللہ نعرہ تکبیر سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن دلانا بسم اللہ اساں حیثیت بانی ہے سارے میرے محترم صاحبان مہمان ہیں مدثر سائیں اور بلا اجاز سنجھنی صاحب میرے بھائی وقار حیدر سنجھنی صاحب علی احمد جویا صاحب یہ سارے مہمان ہیں سارا گھر ہر ویلد نیاز مند ہیں تے دعا گو ہیں میرے چپ ہو تو سا چپ رہا سو تو میں چلے ہوئے سا حیدر بھائیاں تو اجازت منگی ہے صحیح بھی مہربانی فرمائیے یہ جو کل انتظام تھے یہ ٹینٹ وغیرہ لگے بولو بس بندے پوچھا ہو سے اسی ٹینٹ کیوں پہ لگ جائے بولو بھائی پوچھا ہو سے نا سر ہلاؤ چاہ نہ ہلاؤ بھئی یہ کیا انتظام ہے تے کیا ہوندا پے تے کہیں دی آمد ہے توجہ ہے یہ بھئی مجلس اعضاء ہے اشتہار تے مجلس اعضاء لکھین دے تے جلسہ ایک دی ہی کو آکھ سکدو او ہے 18 ذوالحج توجہ ہے اور غدیر دے میدان تے 125,000 دا مجمع ہے اگر کوئی بندہ 125,000 دے مجمع واسطے جگہ چاہیے ہے حیثیت کوئی بندہ اتھا ہی پوچھے جو اے اتنا ممبر اچھا کہ اے اعتماع اے کیا ہے تو اتھا منشی منیجر دی بات نہیں سلیمان محمدی جڑا جواب دیتے او میں ہی کو قصیدہ تے طالب دعا صلوات جہوا نہیں نہیں جی کی صلوات پڑھتو تو میں فجر تک میں پڑھتا ہوں سلوات بھی پڑھو تے قصیدے علی پڑھو بہت مشہور ہے پورے ملک وچ شمسی سونڈ مالک رنگ لاو نے تے بس اج تا پوری طاقت لا دے میں جی میں بخاری طاقت لاوے ہوں شمسی طاقت ہے او ریسٹ کر کے دی لنگر کیتی ہوئی تاں تاں اکھی اے روڈے تے آوے چھے صلوات اچے آواز کل پڑھ قصیدے دے فضائل دے بادشاہ مولا دے عظیم مدا خان میرے بار موجود ہے جڑا پریشان سی تے میرے ڈے دھا بیٹھے درود پڑھو چہرہ پھیٹ سی وین پڑھنا ہر ویلے دے اساں نیاز مندو سلیمان سرکار تو پوچھا گیا جیڑا جواب دتے او جی نہیں جیڑا جواب دتے اس توجہ کر صلوات دی چھالا وے تے میں قصیدہ فرمان او میرے بھرا او سارے میرے سردارا جام صاحب ایک ہور ہی صلوات پڑھو پانی سمائے سارے دے گھراں تے ہاں بھائی جے کیوں میں
جا رہا ہے یہ کیوں منبر سجایا جا رہا ہے یہ کیوں نورِ حق کا غدیر آ رہا ہے یہ کیوں منبر سجایا جا رہا ہے یہ کیوں منبر سجایا جا رہا ہے ستر پیش کر رہی ہیں زین میرے پاس میرا گھر ہے حاضری ہو گئی نالی کھیج گیا جڑا چوپے تیری چوپی قسم غدیر چاونے ہی تا بول رہے ہیں یہ کیوں ممبر سجایا جا رہا ہے سجایا جا رہا ہے یہ کیوں منبر سجایا جا رہا ہے یہ کیوں منبر سجایا جا رہا ہے یہ کیوں منبر سجایا جا رہا ہے اور جنت کے پیارو اور جنت کے حقدارو یہ کیوں منبر پانچ منٹ میں ہے بولو یہ کیوں منبر سجایا جا رہا ہے
ہر مشکل میں